في الترينر الخالق. اوكي يا تنحت. اوكي طيب. باباي ضد صبان وينر سميز. سو ليتس سي. ما ادري هذاك الماتش كيف اتوقع فالكو از ا لوت بيتر ذان اي ثينك ذات وي في ترينر. هي كان كومبو هيم بس هي كان جيت ايدج جارد ايزلي اي ثينك. اي دون نو ام نوت شور. في ريفلكتر ممكن يفيده كثير ضد الكوره ضد ال السن هذيك شو اسمها؟ سلود ذا سن. سلود ذا سن. اوكي سوليد ستارت من عبد الله صراحه. His movement is more so. Yeah, oh, he's playing safe صراحة. غريب باباي ما كمل هنا الكومبو كان يمدي. أوه عبد الله إذا بدك فيدي دوبه كان. Let's see. للآن باباي ما سوى ال deep breath كمان. That's weird too. It's not usual from him. أتوقع. إنها صبام ما يبي يخلي يسوي. لا يقدر يقدر هو كان يقدر. زي دحين مثلاً. سواها. لا ما سواها. Never mind. Actually, he did. No, هذا عشان شاحن سلود السن كاملة ف شكله بينور. ولا هو ما سوى deep breath ما شفته لسه. اوه هي ريفلكتر. ايه بقول لك الريفلكتر مرة ايه دحين سواها. الريفلكتر يقدر يكون عامل كبير صراحة هنا. انه باباي abuses the ball صراحة. نايس. كيلز؟ نو نوت يت. deep breath انقذه. اوكي. ايدج جارد سيتويشن؟ نو؟ اوكي. It's even. Falco might direct a visual as well. He does not have a lot of options. Unlike Wifa Trainer. Come on, Wifa Trainer. Nice, this kills. Nice. Okay, Abdullah takes the first stock. He takes the lead. Ooh. Nope. Oh, okay. Okay. Nice DI. Nice DI, indeed. Ooh, nice. Okay, combo. Oh, Abdullah ما يعرف كيف التراجكتري حيكون مع الديب بريث أتوقع. Yeah. It's new to him. Character is new to him, أصلاً. I mean, no one's plays يعني Wifi Trainer a lot. I know, only Popeye. Yes. He's the only Wifi Trainer I know, أصلاً. Yeah. Okay. Solid from Abdullah كان حيقتله. Oh my God. That was solid. Abdullah. Nice for there. I love how Salman this tournament he's playing it safe. ترى ما سوى الريفلكتر كان مات. كان سنايب مره حلو من باباي. ذا سكيلز واو. ايفن وذاوت ذا ديب بريث ثينجي. اوكي اوكي باباي از تراينج تو زون اوت صبان. اوكي نايس اب تيلت. Abdullah is like throwing out moves at this point. Nice. Still low percentage. Mike there. Nice smashing Abdullah. Yeah, that too. Nice snipe. Popeye رجع الجيم. He has stage control, momentum, everything. Deep breath. دوبها بدأت كمان. يقدر يكتر من تلت ترى. Yep. Up. Yep. This move is amazing. Deep breath. صراحة. Makes the character viable in my opinion. Nice. Ooh, the damage. God, nice. Well played, والله من باباي. Okay, he has. I love his sniping with the ball. Yes. Nice. Falco. يعاني كثير يحاول يقتل. He just can't. He only has like back air. Out of a grab, maybe. Not always works, come on. Ooh, okay. Hassan سوى shield. He can't go through the shield. فوقف قدامه. Okay. Nice. Okay, الحين قدر يسوي deep breath. Yep. سواها. الحين صبان is a dangerous situation. Yeah. Now, one hit, he's dead. Yep, basically. Any tilt or any aerial. Yep. Bye. Yeah. That's amazing. 1-0 for Popeye. Is that a JoJo reference? That wasn't a question. This was the joke. Your life is a JoJo reference. You watch JoJo, right? Tell me, was that a reference? Maybe.
Okay. There are 13 viewers. That's nice. Welcome, y'all. تلاقيه في الشنطة دور. أتوقع قدام أول شيء. أوكي. خالد يدك. يدك حركتها أظنك. نشوف هنا شوف في بلاير 3. Is it this one? Actually, no. What the hell? There's a delay. Okay. There's a delay. It's all good now. What? There's a delay. هنا دائما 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 كم ثانية كل الستريمز. Okay. Okay. This stage. I don't know if it's good for Falco, but let's see. Okay, Abdullah is kind of stalling عشان الديب بريث يروح. That's actually not bad strategy. Okay, deep breath is out. Yep. Now he has to make sure إنه he pressures him enough إنه ما يسويها تاني. وFalco is good at this in low percentages because he has a lot of like strings and stuff or combos. He just needs a grab or an up tilt to do so. What? Nice. الكورة ضربته بعد ما صدها. Stupid. Okay. Oh, why? He was a bit afraid. Okay. Pressure him. No. Too early. Get punished. That's a really nice punish. Okay. Khalid takes the lead. He read him so good. Yep. Okay. Not enough. Nice attempt though. Okay. Let's see what happens here. Falco can get edge guard easily, to be honest. He doesn't have a good recovery. Okay. The hurt boxes, or the hit boxes, sorry, of Wii Fit Trainer is just weird. I don't get it. I don't. Me too. Also, that. Nice, back air. Not enough. I hate the ball. Who doesn't? Okay, he still can get back. Okay, this kills? No. Stupid. Okay. Kill? Yes. Nice. That was a down tilt? Okay, it kills. I think. It wasn't a down smash, that's for sure. Yeah, it wasn't. Okay. It's down smash, just side to side. Okay. Deep breathe, and he screws up the combos of Falco. Or Abdullah doesn't know how to do them. Okay, nice up tilt, nice read. Nice. Not enough. Okay, still good damage output. He came great back. Stage control. Abdullah right now came back to the game, which is great. So Popeye is trying to regain neutral, but he can't. Abdullah is controlling the stage perfectly. Okay, the ball. Yeah, the ball screws up. Shit. I tell you, the ball is the problem. The ball is the key, huh? Yes. Them balls. that was very stupid, Dash. I don't know what that was about. Rash decision. Okay, that. I don't know if he DI'd. Maybe DI'd. I don't know. I have no idea. Okay. Oh. I think if he tilted. Would have been forward tilt. Okay. They're just playing volleyball. Okay, nice, nice. Nice. Okay. He punished him with his projectiles. So great. Ban takes those. Nice. He regained the whole damage. Yes. With those reflectors. Okay. Nice. This doesn't look good for Saban, to be honest. Okay, I think he has to avoid, yes, okay. Deep breath. Yeah, he has to avoid deep breath. خلاص خلصت اصلا. Okay, nice back air. The ball. Saban needs to reflect those more. Reflect. Yeah, game two. Okay, Saban is annoyed for out of something, I don't know.
Okay, I'll throw. Nice! Three! Okay, okay, okay. I love this. Now one. Really good clutch from Saban. 1-1. Okay, so what do they go? Town and City, no? Okay. Who benefits? I think okay, Saban benefits from the stage. I don't know. Papa chose the stage for a reason, you know. I don't know. And maybe Saban is comfortable in this stage, but Papa chose it for a reason. I don't know. I don't think he chose it randomly. So let's see. Let's see his plans. Nice. Yeah, but Saban could have avoided that. He was a little bit greedy with the reflect. Because the reflect is not as Fox's, for instance. It doesn't cover everything. It's not as also fast. Yeah. It's just momentarily, also. Not like Fox's. Snipe? No. Okay. Tries to regain. Okay. Okay. He takes it. Fair play. Nice! Well played, من Abdullah. أنا ما كنت فاهم صراحة ليش باباي قاعد هناك في الليج. يعني he's putting himself in a dangerous position for no reason. You know? Okay. Nice. 27. 31. Grab. Nope. Nice back air. Okay, and her? Okay. Okay. This works perfectly for Abdullah. Yeah. He doesn't mind it. Nice. It was a weird SD though. He wasn't even pressured. Okay. Punish this. Nice. No. Down air. Oh my god. Abdullah misses the down air and get punished hard because of that. Yes. Okay, really well played from Popeye. Regained the. He got hit by the ball twice. Yeah, it has. Some shit happens like this. I don't know. Okay. So it's even. Abdullah wasted the whole stock for nothing, basically. Hello. Hello. Yachi. Is this sucks, Yachi? Yeah, Popeye is deed. Yeah, he regained it. يعني أنا دوب خسرت. Second. عملت سديد وخسرت. I thought you saw Popeye. لا أنا عملت. Okay, so Popeye has stage control and like a slight lead. Okay, this kills. Oh my god, that's broken. فالكو خفيف. Yeah, but it's a tilt. Yeah, طيب. Mid stage. Deep breathing. طيب. I know that's broken. انت شو انا اقول لك دي بريذنج زي ايش شفت مصحح لا دحين مو لايك سماش ليتل ماكس مصحح عنده سايك اب وام اصبر لا سايك اب هي السترونجر فيرجن صح هذا بيسكلي سايك اب كذا بيرمننت سايك اب لما ما هي بيرمننت يعني كذا سايك اب اند ات هيلز يو يعني هيل على سايك اب لا على الشيلد شيلد حقيقي منادو شيلد كذا منادو شيلد ام تيلينج يو اتس ا فاينل سماش شود بي باند يعني ايش اسمها It's a final smash. إيش كانت حقت هيرو اللي تخليه سريع؟ أكسلريت على شيلد منادو أرث على سايكا على أمف. على أيوة لا وتخلي تلت سماشز بس ما في لاج. والسماشز وسماشز لا. فاينل سماشز. هو فاينل سماش أصلا يصير. أيوة أنا قاعد أقول لك هو كان يقول اللي هو في برون مصحواري كان يأكل فلوم وزي كذا. That's it. أيوة basically. طيب. أوكي يا زكي انت لا تتفرج هنا انت هنا مره ديلي تفرج هنا يا اهبل اوكي انت هم بداوا الجيم وخلصوا انت قاعد تعلق على حاجه صارت من زمان ترى قبل شويه شيت فيا هنا اوكي
So Battlefield. And then a Battlefield. Once again, we fit Falco. Okay. Yes, صبان فاز أول جيم. فاز تاني جيم وخسر تالت جيم. No, no, it's not the same. Just a stupid mistake. Yeah, stupid mistake. أنا لقيته كده. اللي قبل كان بيعلق كده. فما صعب. فمين ناصر؟ نايس. I don't know. Okay. تبقى كيف؟ أنت قاعد تعلق على الستريم يا زكي، ما بتتفرج من OBS؟ إيوه، تقعد بتتفرج من الستريم الديليد اللي بعد 20. المهم إتس أوكي، الحين بداية قوية من صبان. أنا لقيتها كده، أنا لقيتها كده. المهم ما علينا، صبان أخذ أول ستوك مرة بدري. Really good start من صبان. خلاص الموضوع، أي مشكلة عندنا هنا في الفينيو نلومها على ناصر. Yep, basically. لأن ناصر هو يعني يا أخي ناصر بس يجي يخرب، بس يجي يخرب، بس يجي يخرب. طيب. المهم. بداية قوية من صبان، بس باباي رجع كثير دامج، خلينا نشوف حق. يا عمي عليه علي سايكب، قصدي أوف، قصدي عليه فا، قصدي أكل ثوم. أكل ثوم. أكل ثوم. أكل ثوم. كذا تشوف هو مصح تيجي كذا دائرة كذا كبيرة كذا حمراء تصغر. أيوة. هذه كذا دوائر كذا من الثوم، ثوم محمر. صح. كذا تقرب أمه تيجي عليها. الحمد لله. يلا بتبدأ. شوف شوف، لا دا مو دائرة حمراء، دائرة دائرة ثوم. أوه ماي جاد. أوكي يكتب. نايس تيك. واو. أوكي صبان هذا فول ستوك ليد. صبان هذا فول ستوك ليد. بس باباي عنده. أوف. خلص. آه خلص. نايس، حلو الدراب داون، حلو مرة حلو، بس الهيد بوكس الغلط جاء. يا نايس نايس، باك اير استغل ال اوكي. لا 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 لا، واي واي صبان جست دوينج فليكسز لايك ذيز، دائما يسويها. وشوف اوكي هاز ايوه، انت شوف حتى لو انت دز نوت كيل. المهم يا اخي لا يرجع جا جا. لا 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 لا، انا كنت بعلق كنت مظبطه. اب ثرو ما عنده ثرو كيل ويف ترينر. باك ثرو بس انه يعني الحين حتقتل لو نير ذا نير ذا ليدج. اوكي صبان هاز شود يوتيلايز ذيس ستوك ات ليست. خلاص هي هاز ا هول ستوك. اوكي شوف هو اهم شيء انه يلعب الحين ديفنس، هي هاز نو ريزون تو ابروتش. شوف هو هو ذا لاست تو ستوكس لاست تو جيمز صبان كذا مات من بدري، يو نو هي از ابروتشينج عنده الليد. هي هاز نو ريزون تو ابروتش. هنا الموضوع مو ابروتشينج، هي از ايدج جاردينج وذ ا فول ستوك ليد وهي جيتس سبايكد فور ناثينج. فا هي شود بي كيرفول اند هيز كيرفول رايت ناو از يو كان سي يعني. يا اوكي نايس ريكفري. 2-1 صالح خالد. يا اوكي بلينك فوتبول رايت هير على طول. هدي تو خذ. لا هي تضربه براسها ترى، ما يفترى قصدي يسوي ذكر ويضرب كذا مو هذا. اوكي نايس سنايب. اوه دزنت كيل. يقدر يعمل له جارد. هي صبان كان يقدر بانش. يا ذا واز غبي انه طلع شويه. يلا ما علينا. اوكي صب خالد ممكن يرجعها ترى. يا بالراحه خالد ممكن يرجعها بالذات الحين لو ما دمجوا كثير انه 66 از نوثينج. اوكي باكير باتشير. اوكي لا هيد هيد خالد خلاص كذا وفي ترينر از بافد ان زايد. مداخلة حلوة من خالد العلي يقول لكم انا دوبي اعرف انه ويف ترينر تسوي سايد بي كذا يرمي كورة ويضربها براسه مو فولي بول. يس شفت؟ يا براسه خلاص خالد. خالد ايز ار اوبن خلاص. غنرت الطريق ووجدت اليقين. اوكي اوكي شوف رفعت الجبال. خالد تقريبا رجع الستوك. اوكي اقتلوا. يس يس اوكي يرجع. نو نايس اتوقع له مش مش يقدر يرجع. هي لا لا هي ماشت هي ماشت هي ماشت بس خلاص يعني فول اكسنت خلاص كانت مره حلوه من عبد الله. جيم 5 2-2. يا طبعا بس عشان كذا صبان ما نقز على طول سوى بي. لا نقز استنى يطيح بعدين سوى بي عشان يرجع. يا تو سمارت تو سمارت فروم هيم. خالد
في دي اس ار في دي اس ار في دي اس ار دقيقة في دي اس ار next time read the rules حطه بتويتر sad boys سو ساد رب العباد okay, they go back to I don't know. Okay, Yoshi's story. This stage closes. DSR. ما أنا عارف اسمه Dave Stupid Drone. ما أعرف كلمة stage close. أنا Dave مش David. Dave Stupid Drone. شكل أنا عارف DSR مش stage close. إيش Dave Stupid Drone؟ هي DSR كذا. هي دي اس ار ديف ستوبيد هو اللي طلع هو اللي طلع القانون ده فرس قالوا له القانون ده حقك غبي فصار اسمه ديف ستوبيد رول ليش تسموه غبي ما علينا لانه غبي كان غبي في البيجن حقه اياه كان يقول له حركته غبيه لما تشوف انه شيء يعني اوكي يعني اتس فايبل الفايبل زي الويف ترينر حقت خالد اللي بتشوفه دحين اللي اخذ الليد على طول كذا قلنا يلا بسم الله حسدته دقيقه ليش اختار هذا الستيج على خالد ايش تحس انه يفيده فيها وانا قلت لك شوف يمكن مش تفيد الشخصيه لا تنسى انه العامل السايكولوجي لانه اللاعب انا ارتاح في المرحله دي اي كيف ممكن ارتاح فيها يعني اوكي ما احب المرحله دي صراحه ولا انا اكره تلدت الشتره زي حقت ليلات ما احب هالشيء انا يكون في تيلز ناين اوكي ذس كيلز والله الباتشير يا اخي في حاجه ما بشوف الناس سووها بيلعبوا بيفتنر ولا تفر اوكي عنده لو عنده دي بريذنج قتلك وانت نزلت البلاتفورم استنى كيف لو هو معاه دي بريذنج يعني قتلك ينزل على طول استنى لا يعني at least he waste 5 seconds of his دي بريذنج نفس الشيء تقدر تسويه في جوكر يعني اي شخصيه الليمت حق كلاود ارسين حق جوكر اي شيء تايم ليمت والله سباكر حيموت هو ليدج جاردن قلب بس يعني هو قدر يرجع للستيج لانه جاء الهيت بوكس الغلط للداون اير اوكي نايس دامج اوتبوت من الكاركتر هذا البروكن الله يشوف اذا هيز جود يا اوه يا اخي تقهر الكوره ستوبيد بيسكلي باخذ دوب وقلد الفور والتيلت حق الفور سلام عليكم فان فاكت دحين الفور اير يتسوي زي كذا طيب رجله اللي ورا ايوه تصادق فيها هذا سبايك وات شوف الحين بسوي فور دير ركز ركز من ورا ركز ورا لو سوى ايش صبان بيسوي شوف لو سوى فور دير اوكي اوكي طيب خالد عنده ليد مره غريب مره كبير قصدي باكير اوكي يقدر يجيب سوى باكير يا الموست هيت شفت الرجل اللي شوت على ورا هذا سبايك ترى ادهل هاو دو يو ايفن صبان نيدز تو كيل ناو مشكله ما في تلت عند ويفت تكتب بس فور ثرو دزنت فور ثرو دز نوت كيل اب ثرو دي اي ديبند لو صدر الليزر ايو نايس اوكي نشوف يعني ما حس يقدر يرجعها بس والله ما تدري نيفر نو يعني اللعبه دي سربرايزز مي اوكي خلاص نيفر مايند 3-2 باباي تيكس لا شوف قدام تضربك كذا على الرجل ترفعك على فوق اوكي